قیامت اس واریا لقب یم اللہ تعالی ہن تادید قران مجید اس مس من منشوس اخ لقب سو غاشیہ غاشیہ مطلب گو یس ول نہیں اللہ تعالی کرے رحم کا انسان یا کا جماعت چھ پکان یمن چھ بازی دو ول نہیں کا چھٹکار چھ وتھری چھن مکلاوا ہو پان بنن یم نش کہیں چھ نہ کا انسان کرے یس ول نہیں تے غالب گس تو مغلوب کرے انسانس یعنی یت نش بچن نش تو مکلن نش کا وتا آسے نہ تو چھ ونن غاشیہ چونکہ قیامت سا اخ منظرہ اخ اخ حالتہ اخ یس اکس انسانس یا تمام مخلوقات ولن یی بے آسن تمن تم نشن بچنچ سوائی تم یم اللہ تعالی ہن وات تھائے ساروی کھت اہم رب سند رحم رب یا جماعت اثر بنون رحم